إن شاء الله. النبي الأكرم يقول لما عرج بي إلى السماء، يقول لما عرج بي، وما تعبتم من الصلاة على النبي؟ جزاكم الله خير. الله وكيلك ما أريدك تتعب، أنا ما أريدك تتعب، بس أريد آخذ ثواب من وراك إن شاء الله، وأنت هم تأخذ أجر وثواب، ماكو أحسن من عنده همه. الآن اسمعني مولانا، النبي يقول لما عرج بي إلى السماء مررت على الجنة، على النار، على الملائكة، على الأنبياء. يقول من جملتهم مريت على ملك، مررت على ملك من الملائكة له 1000 يد، 1000 ايد، وفي كل يد 1000 إصبع. هواي، 1000 ايد، كل ايد 1000 إصبع، وفي كل إصبع 1000 بند. بند يعني قيد، قيد يعني أنملة. احنا ايش قد عندنا؟ 3، هذا ايش قد عنده؟ 1000. يقول سألت جبرائيل، قلت له حبيبي جبرائيل ما عمل هذا الملك؟ قال له تقدم وسله يا رسول الله، فإن الله قد خلقه لنور وجهك يا محمد. يقول أنا تقدمت من بعد ما ألقينا التحية عليه، يقول قام إجلالا لرسول الله، ثم ثنى ركبته إلى الأرض، قال السلام عليك يا حبيب الله، السلام عليك يا نجي الله، السلام على من اختاره الله، السلام على حبيب الله، السلام على المسمى في السماء بأحمد وفي الأرض بأبي القاسم المصطفى محمد. مرني يا رسول الله. مرني يعني شنو؟ يعني أمرني يا رسول الله. قال له شنو أنت عندك هاي ما شاء الله خير من الله، أيادي وعندك أصابع وعندك كذا، شنو عملك أنت؟ شنو شغلك؟ قال له عملي أعد قطرات الأمطار، أنا أعد قطرات الأمطار في كل منطقة في كل بلد. يعني هناك كم قطرة؟ اسمعني مولانا، هناك كم قطرة طايحة أحسبها، هناك كم قطرة، هناك كم قطرة، هنا هذا كله أحسبها. زين، قال له أو تستطيع على ذلك؟ تقدر تحسبهن؟ قال له يا رسول الله هذا عملي، هذا عملي، أنا أحسبهن. قال له أكو شيء لا تستطيع أن تعده؟ قال له يا رسول الله أعد قطرات الأمطار وحبات الرمال وعدد الأشجار والمدر إلا شيء واحد. قال له وهو؟ قال له إذا العبد صلى على محمد وآل محمد لا أستطيع أن أعد ثوابها وأجرها.